اوکے سر۔ ہاں، بلوچی لبزانک، ادب، آئی ءَ وتی سفر ءِ تہا چندے انچیں نام و انچیں رنگ و موسم دیما آورتگ کہ آ بے خیالی ءَ شموشگ نہ باں۔ چوکہ محمد بیگ یا ایم اے بیگ یا محمد بیگ، محمد بیگل، ہمے رنگا کسے انور صاحب خان، اکرم صاحب خان۔ چوناہا انور صاحب خان بلوچی لبزانک ءِ باز کوہنیں نامے، شاعری ءِ باز کوہنیں نامے کہ چوکہ سید ہاشمی ءَ وتی شاعری ءِ تہا غنی پرواز، اللہ بخش جوہر و انور صاحب خان ءَ باز ساڑا کرتا، توسیپ کرتا۔ تو انور صاحب خان زیمر ءِ ہوں مردم بیتا۔ اچو کہ ہمے رنگا اکرم وش نویسی ءَ بگرے، خاخہ نویسی ءَ را یا تمثیل ساز، بزاں کہ کسمانک و تھیٹر کنگ ءِ ہنر، چوکہ آئینی پت یا کماش تہا ہم اے ہنر بیتگ انگو۔ انور ءِ و اکرم ءِ لبزانک ءِ تہا، انور چنا یک شاعری ءَ و آخری گڈسری عمر ءَ کستے تھیٹرانی تہا و بلوچی تامرانی تہا کمے باز آئی ءِ کار ہستاں و سکیں جوانیں آئی ءَ کار کتا و آئی ءِ کستیں کاراناں باز مردم ءَ ساڑاتگ و مردم دوست بیتگاں و آئی ءِ ہما گپت و گال، ڈائیلاگ، چک و زہگ و مردمانی ہوں دپا بیتگاں۔ بلے انور یک شاعری ءِ حساب ءَ بینجو ہوں آئی ءَ جتا، بینجو ماسٹر ہوں بیتا، آئی ءِ آ سوت کسے سبزل سامگی ہوں باز گوشتگاں۔ من ترا نئیلاں ادے نندگا، بیار دکیں رویں، ماہ سرا زمانگا نامدار۔ یک ہنرکاریں انور و اکرم دوئیں اپکاریں آرٹسٹ بیتگاں۔ اپکاریں مثلاً مانا ہرپن مولا۔ یکیں وہدا کہ استیں وشنویس بیتگاں، ڈرامہ آرٹسٹ بیتگاں، یکیں وہدا بینجو ماسٹر بیتگاں، گشندہی ہوں ہمایانا کہ استیں گون بیتا اور نویسگ ہوں آیانا گون بیتا۔ انور یک شاعری ءِ بستارا، آئی ءِ نامے ہستیں، یک دورے، یک زمانگے مردم آئی ءَ زاناں۔ اکرم ءَ یکیں وہدا کہ استیں آئی ءِ ریسرچ ءِ کاراں، چونکہ یات سوغات آئی ءِ کتابے کہ استیں ہستیں بلوچی عشقیہ داستان، اے بامرد و کارستانی زندمان آئی ءَ را نوشتہ کرتگاں۔ ہمے رنگا تژن و بچکند ءِ، تژن و بچکند تہا ہم اکرم ءِ باز مزنیں نام انت۔ آئی ءِ دو کتاب تنینگا چاپ بوتگ۔ بلو آلاٹ چاپ بیتگ، پد گوانک کہ استیں چاپ بوتگ۔ اور سیمی کہ اکرم ءِ یک جوانی یے کہ ما گوشیں، آ ایش انت کہ بلوچی شاعری ءِ تہا پیروڈی ءِ یا گیگان ءِ رپک ءَ را اولی رندا ہمائی ءَ آرتہ۔ گواتی ءِ مات آئی ءِ یک کتابے کہ پیروڈی بی تہر ءِ حساب ءَ وت یونانی تہرے، بلوچی ءَ را اولی رندا اکرم صاحب خان ءَ۔ اکرم صاحب خان ءَ ریزمانک ہوں نوشتہ کرتہ، بزاں کہ انشائیہ ہوں نوشتہ کرتہ، آزمانک نوشتہ کرتہ۔ اے باز انچیں چیز ہستاں کہ دنیگا کتابی رنگا دروشما نیاتکگاں۔ آئی وتی شاعری ہوں ہستیں، شاعری ہوں آئی کرتہ۔ پدا منا یات کسے کاں کہ یک دورے آئی ءَ را کسے احمد جگر ءِ شاعری ہم وت نبشتہ کرتگ ءَ اور ہمے تاک کہ استیں آئی ءَ را کتابی رنگ داتے تا چاپ کرتگ ءَ۔ نی من یات کہ استیں نہ کن کہ اے دور کہ استیں کجامیں و اے تاک ہمے کہ احمد جگر ءِ شعر کسی کرا باں۔ یا احمد جگر ءِ ہما شعر تاں کہ اے دگہ گشندہاں گوشتگ اتاں۔ بلکہ اکرم ءَ را وا چنائی ءَ بھی شپی زینی، ستار زینی ہمراہی ءَ ہمشانی کرا بینجو جنگ کہ استیں ہیل کتا۔ ہمے رنگا آ ایسے ندکش یا عکسکار مصور ہوں اکرم ءِ مزنیں بہرے ہستیں، اے ردا ہوں آئی را باز کار کتا۔ بلکہ اکرم ءِ گواتی ءِ مات و چنائی ءَ وتی دزنبشت ءَ آئی ءَ را وت نبشتہ کتگ ءُ وتی کتاب ءَ را کستیں چاپ کستیں کرتگ۔ اکرم ءِ کرا شاعری یا ردانک یا نامدار ءَ تژن و بچکند ءَ۔ آئی ءِ تژن و بچکند ءِ تہا چو سرحال سکیں مزنیں نہ آں۔ کسانیں نزیک گورے سرحالاں و ہمانی سرا آ نبشتہ کنگ ءِ کوشش کن۔ بلوچی ادب ءَ اصل ایشی کہ تژن و بچکند ءَ مردم باز برا ایوکا چو کندینگ ءِ یک چیزے سرپد باں، چو کہ ما وتی تامرانی توکا گندیں کہ مردم چہ رنگ و صورت ءَ کلاگ گراں، دپ و دیم ءَ کلاگ گراں، بلے چنائی ءِ بندر ءَ، ارسطو ءِ گوشگ ایش انت کہ کامیڈی آئی ءِ معنی کہ استیں کندینگ نہ ایں، آئی ءِ معنی کہ استیں عبرت آرگ یا عبرت گرگ۔ بزاں کہ یک انچیں عملے پیش دارگ، یک انچیں پلے، یک انچیں تمثیلے، یک انچیں تھیٹرے کنگ کامیڈی ایں کہ آئی ءِ چارگ ءَ چہ پد مردم بگوشاں کہ اگاں ما وتی زند یا ربیدگ و اے چیز اگاں سرگوز کتگ، گڑا مارا اے رنگ ءَ کلاگ گرگ بی۔ بلے بلوچی ءَ را ما چو چارتا شاعری ءَ آ ردانک تہا اود تژن و بچکند بس کسے دلوشی و مردمان کستیں کندینگ ءِ جہد کنگ بی، کندینگ ءِ توکا برے برے رنگاں کلاگ گرگ بی، چماں کلاگ گرگ بی۔ ارسطو گوشی کہ نا، رنگ اور صورت کسے بالکل کلاگ گرگ بباں و مردم کسے دا نہ کنداں، اے کلاگی چیز نہ باں۔ پرچہ کہ تژن ہما چیز سرا کنگ بی، کلاگ ہما چیز سرا کنگ بی کہ آ مردمی کرا بیتا و آئی را گار کتا۔ آ کہ ازلا آئی وسا نہ ایں، رنگ کہ آئی وسا نہ ایں، چم آئی وسا نہ ایں، قد آئی وسا نہ ایں، آئی را کلاگ گرگ نہ بی۔ کلاگ ہمائی بی کہ یک چاگردے، یک زندمانی تہا یک مردمے اگاں وتی چندے ربیتاں سرگوز بکاں و زندگی بکاں، گڑا اے کلاگ ءَ را کلاگ گوشاں، اے تژن ءَ را تژن گوشاں۔ اکرم ءَ را تژن و بچکندے ہمراہی ءَ کستیں، اولی رندا کسے بلوچی ماہتاک ءَ را کالم ءِ صورت ءَ کستیں تژن و بچکندی جستانی پسو نریں الکدار پسو داتگ اتاں مردم۔ اے ہم کار تہا۔ تو سیمی، انور من کستیں گوشو کہ شاعر، آئی شاعری نام کستیں استیں، و آئی باز شعر کستیں گوشگ بیتگ۔ و اکرم ہمے رنگ، اکرم آزمانک و نبشتہ کستیں کتگ۔ بلے آخری وہدا کستیں آئی کہ اصل کہ رنگ، آئی دروشم، آئی بالاد، آ کسے تژن و بچکند ءَ۔ بلے ما بلوچ چو کہ مروچاں وتی مردم بے خیال کتگاں۔ مئے کرا کستیں مردم رواں، کایاں، نبشتہ کناں۔ پرچہ اے ہما مردم بیتگاں، بے جوپا و بے لالچ ءَ اشاناں زبان و لبزانک ءُ ادب ءَ را کار کستیں کتہ و پشت مان داتہ شتگاں۔ نی ایدگہ زبان ءَ مردم نبشتہ کسے کناں و سجیں عمر ءَ کسے آ ننداں وراں۔ مغرب ءَ یک مردمے یک کتابے چاپ بی کرنا، آئی چک و نماسگ، کڑاسگ، دراہ کستے آیانا ضرورت نہ کپی کہ آ دے کارے کستے بکناں، بلے بلوچی ءَ بزگی باز ءَ۔ و اے بزگی باز برا کستے مئے وتی آرتگین ءَ و باز برا کسے آرگ بیتگاں۔ باز برا آرتگین ءَ یاترا کہ ما وتی واسطہ کسے شور و صلاح نہ کتا، ما وتی واسطہ راہ نہ گیشینتا اور ما کستے نہ نشتگیں، اے سوالگ نہ کتا کہ مارا چی کنگی و کجام راہ نیمگا روگی۔ اگاں اے بیتیناں مرچی مئے مردم پہ تنگی و بزگی و شدیکی ءِ گوما نہ مرتگ اتاں۔ پرچا کہ اے شدیکی و بزگی گوما ایشانی روگا چہ پد پد اے بی کہ آیانا چہ پد ءَ کہ نسل کہ لبزانک و ادب ءِ نیمگا کسے کئیت ایں، انچو کہ سید ظہور شاہ ہاشمی ءِ جنین ءَ را پسو داتگ کہ تو وتی چکانی بارہ چی گوشے کہ سید ءِ بزگی دیتگ، گڑا من گوشاں کہ منی چک اے نیمگا میایاں۔ خیر، آ کہ عاشق باں، آ کہ زبان یا لبزانک یا ادب ءِ نیمگ ءَ کسے در کپاں، آ چناہا اے چیز ءِ خیال نہ کناں کہ مارا چی رسی، چی نہ رسی۔ آ گوشاں بس ہمینچو کہ اے عشق ءِ توار، اے عشق ءِ ساز تاکہ گوں ما ہست، ما ایشی ءَ گوں زمانگ ءَ وہد ءَ را کسے جیڑاں و بیان کنگ ءِ جہد کناں، اے آسر بی، مئے کسہ آسر بی۔ کسے وانی نہ وانی، داد داں نہ داں، ایشی ءَ را آ بزاناں۔ نی ایشانی تہا محمد بیگ جتائیں کارستے۔ کمکے گپار کناں پدا بیگ نیمگ ءَ۔ آ ایشی کہ مروچاں کہ مردم گوشاں کہ مردم بلوچ گیشتر فہمیدہ بیتگاں، بلوچ گیشتر سرپد بیتگاں۔ بلے ما گندیں کہ اکرم انور، محمد بیگ ایشانی روگا چہ پد من نزاناں کجام جاگہ کسے ایشانی واسطہ یک پرسی دیوانے بیتا۔ نہ بیتا۔ نی گوستگیں رندا کسے نوخاپ والا، نوخاپ سنگتاں، بہ بخش، نوخاپ سنگتاں کسے یک دیوانے کسے کتگا بیگ سرا کہ ما اودا پیپرے ونتگا۔ من نیستا کسے یک مردمیانی نام گتا ہے، کدا ادارہ و بنجاہانی تہا آنی سرا یک بیگہے، یک شپے کہ آنی نزیکی مردم لوٹانے بوتی نا، چونکہ غوث بہار ہے، غوث بہار ءَ باز کسے کار کتگ۔ غوث بہار آزمانک نویس، غوث بہار کسے زبان زان، لسانیات ءِ سرپدیں مردمی ءَ، شاعر بے توار ءَ۔ یا منی ہیال ءَ اے فیس بک و واٹس اپ ءَ کستے مئے کرا کتارسز ءِ دل ءِ گکانی یا درشان کنگ ءِ یک انچیں درے آورتگ کہ بس ہمودا ما عکسے ایر کنیں و دو لائک کنگ ءَ چہ پد ما کستے وتی اگدہ و ذمہ ءَ وتی کوپگ ءَ چہ دور کنیں۔ من انچو خیال بی۔ پیسرا انگہ اے زمانگ ءَ است، اے مردم مرتاں و بیران بیتاں، گڑا ایشانی یکے کپے روچ دارگ بیت و کمے آیانی سرا گپ جنگ بیت۔ یعنی آیانی لوگ ءِ مردم آؤں سما کسے بیتگ کہ مئے اے گسانی تہا اے ڈولیں مردم بیتگ کہ آیانی مرگاں چہ پد مردم آیانا یات کناں۔ بلے ایشانی روگا چہ پد منا و ہمے سما بیت کہ گوشے کہ او ادیب، نوشتہ کار، شاعر نہ اتاں۔ مطلب بیگ ءِ پیم مردم کہ آئرا بلوچی نوکیں ردانک ءِ تہا کستیں آئی ءِ یک مزنیں بہرے، بلکہ نوکیں ردانک ءِ ما سفر ءَ کہ نام ءَ گریں، بید ءِ بیگ ءَ کستیں آئی ءِ نام ءِ گرگ ءَ گوں سرجم نہ بیتیں۔ محمد بیگ چنائی ءَ آئی ءِ بنداتی سفر کستیں سندھی ءَ بیت، چونکہ سندھی ءَ را ونت، آئی ءَ را وت منی گوما گپ جتگ ءَ، ما آئی ءِ یک انٹرویو کسے ریکارڈ کسے کتگ ءَ، پی ٹی وی ءَ آخری وہد ءَ انٹرویو آئی ءَ نہ دات، آئی ءَ کدی نہ لوٹ ات۔ دو سئے رند ءَ ما آئی ءَ گوشتگ کہ واجہ بیگ گوں تو کسے گپ کناں و تئی گپاناں کسے ما او ضبط و ریلی ءِ تہا کسے کاراں داں آست بہ باں۔ من نزاناں کسے پرچا۔ ہاں، بلے یک گپے آئی ءَ را جاگہے نبشتہ کتگ ءَ، آئی ءَ را اے گپ اے ستک وتی دل ءَ بستگ ات کہ من کسی ءَ گوں اگاں وتی گپاں بکناں یا انٹرویو بدیاں بگندے من میراں۔ پرچا آئی ءَ مراد ساحر ءِ بابت ءَ نبشتہ کتگ کہ کراچی ءَ پی ٹی وی ءِ مردم کوئٹہ ءَ اتکگ اتاں، مراد ساحر ءِ انٹرویو گپت، یک دو دگہ مردم، مراد ساحر بس ہمے یکے دو ماہ ءِ توک ءَ مو بیران بیت۔ بیگ ءَ وتی دل ءَ ہمے گپ داشتگ۔ دو سئے رند ءَ ما اے پہمات ءَ گپ جنگ ءَ اے گپ کسے نہ جتگ۔ انٹرویو دئیگ ءَ تیار کسے نہ بیتگ۔ یا بگندے کسے کراچی، کراچی لبزانک، کراچی ادب، کراچی راجدپتر زیک ءِ بارے ءَ سرجمیں یک تاریخے، یک ہسٹری آئی دل ءِ تہا کستے بند ءَ قید ءَ۔ ہاں، کمے کمے اشارتانی تہا آئی ءَ را کستیں عالم برزک، جوکر، زنڈیں دپار، شکل و ماجین کہ آئی سرجمیں کتاباں تژن و بچکند، ادا آئی ءَ را اشارگ ءِ تہا گپ جتا، کارستانی نام گپتا، شاعر ادیبانی نام گپتا، کیارا چی کتا، پلانی ءَ چی کتا۔ اگاں کمکی ایرت مردم اشاں بوانیت و بچاری، نگاہ بکنت و دیست کن کہ محمد بیگ چیرکانی سید ہاشمی بارہ کجام گپاں جنگ ءَ، آوارانی و عطا شاد بارہ چی گپاں جنگ ءَ، اور خیرمان ندوی بارہ۔ بلے چو کہ ما یہ تژن و بچکند ما اشاں سرپد بیتگیں، ما ونتگاں، ما ایوکا کندتا و باز برا ما نہ کندتا۔ پرچہ کندگ ہوں یک انچیں چیزے کہ تاں ما کسہ سہی نہ باں، ما کنداں چوں۔ یک مردمے چلیم ءِ بارہ ءَ ہمینچو گپ جن، چلیم ءِ بارہ ءَ بزانت تو چلیم آئی را بگندے کندینی۔ اگاں یک مردمے خیرمان ندوی انت، پمشکا محمد بیگ ءِ نبشتہ کتگیں تژن و بچکنداں ما کستیں اسکیچ رائٹنگ ءِ تار سرپد باں، یعنی خاخا نویسی سرپد باں۔ کہ آئی ءَ را وتی لبزانی تہا ہما مردم کہ نزیک ءَ دیستگاں، آیانی سربر، یعنی آیانی گد، پوشاک، لباس، و آیانی اندر، یعنی مہر، کینگ، حسد، و داخل، ہرچی کہ بیتا، اے آئی ءَ را بیان کستے کتگاں، وتی نبشتانکاں تہا مردم بس ایوکا چندے کلاگی چیز اشاں سرپد بیتگاں و آیاں ونتگ کستے مزگ زرتا۔ بلے ما اے نبشتہ، ما اے زندگی ءَ بھی گوشتگ کہ بیگ صاحب تو کستے اے خاخا نویسی کنگ ءَ و خاخا نویسی تہا سید ءِ بارہ ءَ تو چندے انچیں گپ جنگ ءَ ئے کہ ما اگہ سید ءِ زند بدیستیں گڑا ما مزہ زرتگ ءَ، بلے چونکہ ما کہ سید زند ءَ نیستیں، ما مزہ زرت نہ کنیں۔ عطا شاد اگہ ما بدیستیں گڑا ما مزہ زرتگ۔ پمیشکا محمد بیگ ءِ کہ کارستانی سرا کہ آئی نوشتہ کتہ، بلوچی ادیب و نوشتہ کارانی گا، ایشانی بارہ ءَ ما نزانیں یا موسم ءَ آگاہ نہ بیں تو آئی نوشتگیں چیزاں چہ ما مزگ زرت کت نہ کنیں۔ محمد بیگ آئرا شاعری اوں کتہ، رندا اوشی ما شاعری، شعر گوشگ یلہ داتگ کہ سرپد شاعری تا تژن و بچکندی شاعری ہم کسے آئی کتہ۔ و مشہوریں آئی شعر کسے سنگین اشی کہ لج شوٹ ہے آمڑا دارانی، محمد بیگ نامداریں شعر۔ یا گلزمین کستے آک کستے آئی نامداریں نظم۔ محمد بیگ ءَ تژن و بچکندے ردا ہم شاعری کسے کتہ، بلے رند ءَ تژن و بچکندے ایوک رداں کہ توکا۔ و دگہ یک بارے است کہ محمد بیگ ءَ را بلوچی ءَ را آزمانک و شریں نوشتہ کتہ۔ بلکیں آئی میتگ ناڑی آئی بیانیہ ءِ جوانیں آزمانک ءَ کہ اے چنگ و نزارگ کستے نہ بیتگاں۔ ما باز برا اے زندہ گوشتہ تو اشانا کستے بیار، تو آئی را دیما کسے نیارتگاں۔ اے مئے بنگیجی بنداتی، بلکہ آئی باز آزمانک ءِ برا منا گوشتگ کستے ناڑی آزمانک کستے ما اشی پسنی ءَ شتگاں گڑا ما سفری ءَ ما ہمودا کستے آزمانک ءَ را کستے نوشتہ کتہ۔ پدا دگہ یک بارے محمد بیگ ایش کہ محمد بیگ کسے کہ وانندہ مردمے بلوچی لبزانک ءَ۔ بلوچی لبزانک ایش کہ ادب ءِ ہمراہی ءَ آ کستے آئی ءَ را نفسیات، تب زانتی، سائیکالوجی اور تئی کسے فلسفہ، اے ردا ہم کسے سکیں آگہ، بلکہ بدن زانتی ءِ بارے ءَ، یعنی جنسیات ءِ بارے ءَ ہم کہ ما اے گوما گپ کہ جتگ ءَ تو ما چارتگ کہ آ سکیں سرپدیں پوہیں مردمے او اے چیزاں سرپد بی۔ و زانت، آئی ءِ یک سبب ایش کہ مئے پیریں مردم انچو کہ زندگی ءَ چہ کاراں چہ ریٹائر باں، عشقا چہ بھی ریٹائر باں۔ بلے بیگ کسے واحد مردم ہمینچو کہ کار روزگار چہ ریٹائر کسے بیتگ، بلے عشقا چہ ریٹائر نہ بیتگ۔ ما مدام کہ آئی کرا کتابی ءِ چیزی کسے نام گپت، ما سرپد بیتاں کہ آئی را اے کتاب ونتا یا آئی را اے کتاب زرتا یا اے کتاب ءِ بارے آئی را لازم ونتا۔ اے چیز ءَ سرپد ءَ۔ و نبشتہ کنگ بلوچی آئی را ہما شروع کتا کہ سندھی مشہوریں رائٹر ایاز قادری ءَ را آئی ءَ را گوشتگ کہ استاد بیت، اے کرا ونتگے بی۔ گڑا آئی ءَ گوشتگ کہ بیگ وتی مادری زبان نبشتہ کن، گڑا بیگ ءَ گوشتگ منی مادری زبان بلوچی، ما بلوچی ءَ نبشتہ کناں۔ ایم اے بیگ ءِ نام سرا آئی نبشتہ کتا۔ طلوع افکار آئی نبشتہ کتا، سیبر لکھنوی تاکا۔ اور سر اردو ءَ نبشتہ کتی۔ اے منی گوما اے گلگداری تہا اے گپ جتگاں، بگندے اے نبشتانکانی توکا اے سرپدی مہ باں۔ منا مردکار ءَ گوشتگ کہ طلوع افکار سیبر لکھنوی کہ ما لکھتگ تو میں بیگ کسے لکھتگ۔ منا گوشتی کہ یہ نام نہیں چلے گا، آپ ایسا کریں کہ بیگ لکھنوی لکھیں یا دہلوی لکھا کریں۔ تو نی مردم ترا روانہ۔ گڑا ما گوشت کہ اے عذاب ءُ جنجال ءَ چہ ما وتا رکینگ لوٹاں، گڑا ما محمد بیگ، ما محمد بیگ بیگل باں۔ گڑا اے مرد کہ استیں پدا سندھی، پدا بلوچی، اردو، پدا بلوچی ءِ نیمگا اتکا۔ او بے لالچ، بے جوپہ۔ اے وہد ءِ شری بیتگ کہ کسی ءَ را دادے داتگی بایدے۔ تو ما کہ اے راج وتی کسے کریماناں، وتی جوانیں سراناں، ہما کہ آئینی چاگرد ءَ، ہما کہ آئینی زندمان ءَ، کہ آئی تب و مہلاناں، آئی ءَ را نوکیں زندگی زندگ کنگ ءَ۔ بگندے دنیا ءِ درائیں علم مارا نہ پسیت، پائدگ بدیاں سائنس ءِ ہمراہی ءَ۔ بلے مارا زندگ کنگ، شاتکامی کنگ ءِ اور گل کنگ ءِ اور وش کنگ ءِ ہنر ءَ ایوک ءَ لبزانک زان، ایوک ءَ ادب زان۔ اگاں لبزانک ءَ را، ادب ءَ را ما وتی زندمانی ءَ بکشیں، ما بگندے بوشیں کہ گلاب ءِ پل ءِ پائدہ چی اَں، بلے ما اے گوشت کت نہ کنیں کہ ایشی وشبو من ءَ چچو دور یا دوریں ترانگاں پرینی یا ایشی من گنداں من ءَ کئے کہ یات کن۔ شمئے منتوار کہ شما من ءَ گپ جنگ ءِ موہ دات۔ اے مردمانی بارہ ءَ گپ باز ایں، بلے شمئے گورا وہد کم ایں۔ بیگ ءِ بارہ ءَ ما باز گپ جتگ ءُ دگہ ہم سرپدی شمارا داتگ ءَ، بلے منی ہیال ءَ کستیں شمئے گورا وہد کم ایں۔ ہمینچو باز ایں۔ سلامت بات۔